جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرماوے۔ جتنے مومن بے جرم قید ہن، صدقہ امام موسیٰ کاظم دی قید دا مالک جلد رہا فرماوے۔ لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ تہاݙیاں نسلاں اچ ایویں جاری رکھے۔ ہک صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں تہاݙی دھرتی تے عطا ہے۔ مائیک دا آواز کھولو، مائیک دا۔ اجازت ہے جی؟ حاضری ضروری ہئی، بھائیاں دا حکم ہئی۔ ہک بندہ مولا علی دے سامݨے ٻہہ کے آہدا ٻیٹھے، مولا، میں سݨے جو حاتم طائی بڑا سخی ہئی۔ کون؟ حاتم طائی بڑا سخی۔ مولا فرمیندے، کیا سݨئی؟ آہدے، میں مولا سݨے اوندے گھر دا 40 دروازہ، ہر دروازے تے نوکر کھڑا ہوئے، منگݨ والا پہلے دروازے چوں جو منگے مل ویندے، ݙوجھے توں، تریجھے توں، چوتھے توں، پنجویں توں، چھیویں توں، ستویں توں، اٹھویں توں، ناویں توں، 10ویں توں۔ مولا بس او 40 دے 40 دروازے توں منگدا ڳئے، اوکوں ملدا ڳئے۔ او منگدا ڳئے، اوکوں ملدا ڳئے۔ او منگدا ڳئے، اوکوں ملدا ڳئے۔ مولا پچھ کجھ کوئی نہیں جو پہلے دروازے توں کیا ملا، ݙوجھے دروازے توں کیا ملا۔ بس او منگدا ڳئے تے اوکوں ملدا ڳئے، او منگدا ڳئے تے اوکوں ملدا ڳئے۔ عباس دے علم دی قسم ہے، میرے مولا دے چہرے تے جلال ہے۔ ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، خبردار، توں سخی اوکوں سݙویندیں جیڑھا پنݨ والے کوں 40 دروازہ پناوے۔ مولا فرمیندے، سخی او نہیں ہوندا جیڑھا منگݨ والے کوں 40 ٻوہا پھراوے۔ مولا فرمیندے، سخی او ہوندے جیڑھا ہک دروازے توں اتنا ݙے چھوڑے جو انہاں ست نسلاں کوں ٻئے وت دروازے تے ونڄݨ دی ضرورت ہی نہ پووے۔ سامݨے ہک بندہ ٻیٹھے بابا جی، اسے محفل دے وچ، انہاں لوگاں دے وچ ہک بندہ سامݨے ٻیٹھے، مولا ڄاݨدا ہئی، لیکن دنیا والے کوں ݙکھاوݨا چاہندا ہئی۔ مولا فرمیندے، پریشان ہے؟ جی ہا مولا۔ کیوں؟ مولا تہاݙے منݨ والا، ہک بندے دا قرضہ ݙیوݨے تے وعدہ ہی اڄ دا ہے، تے وسائل ہی کوئی نہیں۔ پریشان تاں، وعدہ کر ٻیٹھاں۔ مولا فرمیندے، پریشان نہ تھی، اے سامݨے پتھر پئی، ایکوں چا۔ جی مولا، چا گھدے۔ مولا فرمیندے، ایکوں سڄے ہتھ تے رکھ۔ مولا رکھ چھوڑے۔ مولا فرمیندے، پتھر کوں آکھ، یا علی مدد۔ مہربانی۔ ایں پتھر چایا، دنیا ݙیہدی پئی۔ اصل بابا ڳالھ ہے، اڳے اتھاں ہک بزرگ ہوندے ساؤنڈ والا، اوکوں آکھو آواز کھول تاں او لا بند کریندے۔ اڄ اے وی روݨ آ ڳئے۔ اے جیڑھے ذاکر سفر کریندن، مولا دی قسم ہے، جا جن سفر کر سڳدن، جا ذاکر سفر کر سڳدن۔ میں کل اسلام آباد اچوں، اسلام آباد اچوں اساں لاہور تے لاہور اچوں کراچی تے کراچی اچوں وت لاہور تے وت ملتان تے وت لاہور۔ ساݙا آوݨا ݙیکھو تے اڳوں ساؤنڈ والا دا خلوص ݙیکھو۔ تھوڑا جیہا آواز کھول چن چوݙویں دا۔ توجہ کرائے بھائی۔ ہک بندہ ایں پتھر چایا، سڄے ہتھ تے رکھ کے آکھیا، یا علی مدد۔ پتھر نہیں، سونا بݨا۔ پتھر نہیں، سونا بݨ ڳیا۔ میں آہدا رہنا، جیڑھا گھروں ٹر آندے نا، اے دروازہ کراس کر کے اندر آ ٻہندے، او آندا ذکر سݨاندے۔ اتھاں نہ کوئی چپ کرݨ آندے تے نہ کوئی امتحان گھنݨ آندے۔ اے سارے ذکر سݨن۔ اگر میں سمجھا کے پڑھ گھدا تو تہاݙے تاں اڳے وی کوئی کمی کوئی نہیں، الحمدللہ۔ اے پتھر نہیں، سونا بݨا۔ علی دا غلام ٹرے، ایں سطر واسطے بابا جی محنت کیتی ہے، ایں سطر دی سمجھݨ دی کوشش کرائے۔ علی دا غلام ٹرا، جتنی ضرورت ہس اتنا کٹوائس۔ بس سݨو بھائی، میں کہ سائیں جتنی ضرورت ہس اتنا کٹوائس، قرضے لہینس، واپس ولے، مولا دے کول آ ٻیٹھے۔ مولا ڄاݨدا ہئی، لیکن دنیا والے کوں ݙکھاوݨا چاہندا جو میݙے منݨ والے مطمئن کتنے ہوندے ہن۔ مولا فرمیندے، قرضے لہہ ڳئے نی۔ مولا لہہ ڳئے نی۔ مولا فرمیندے، سارا لڳے یا کجھ بچا وی؟ مولا ادھ لڳے، ادھ بچے۔ مولا فرمیندے، جیڑھا بچے کن کیتئی؟ آہدے مولا اتھائیں رکھیم جتھوں پتھر چایم۔ مولا فرمیندے، گھر چا رکھیا ہویا، ولا وی ضرورت آ سڳدا وی، ولا وی قرضے ٹھا سڳدا وے۔ علی دا غلام مسکرا کے سڄا ہتھ قدماں تے رکھ کے آہدے، مولا کیا ہویا؟ ولا ضرورت آسی، چوکھی دیر لڳدی، آکھݨا تاں یا علی مدد پوندے۔ مہربانی جی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ اے نگری قیامت تک آباد ہووے۔ اس نگری تے شالا کݙہیں زوال نہ آوے۔ ایویں وسو پئے جیویں وسدے پئے ہو۔ ݙیو چا، ݙیو چا، ملنگ کوں رستہ ݙیو چا۔ آ بابا، آ، آ۔ میں تاں انہاں دا آپس وچ بائیکاٹ چلدا پئے۔ توجہ کرائے بھائی۔ ہک صلوات پڑھو سارے مومن چاہو۔ اچی آواز نال صلوات پڑھو۔ اڄ دی مجلس وچ جو حکم ملے، حکم دی تعمیل وچ ہک جملہ ماتم دا۔ اشفاق بھائی، اے قبر حسین تے میݙا ہتھ ہے۔ اتنی سکت نہیں، طاقت نہیں، معذرت کیتی وی ہے، لیکن اتھے مجبوری ہے۔ ہک ہک ذاکر ہوندے، چلو کوشش کر کے پہنچ ڳیاں۔ ٻہوں سوہݨا پتر ہا حسین دا علی اکبر۔ بھلا ہوندے یار۔ کجھ مومن رو پئن، کجھ نہیں رنے۔ کنہاں ہائے کیتی، کنہاں ہائے وی نہ کیتی۔ کوئی سوچݨ لڳ ڳئے ہوسن جو کتنا سوہݨا ہا۔ درجات بلند ہوون میرے بابے دے۔ او پڑھدے رہندے ہن، کہیں کہیں جمعے حسین اکبر بازار مدینے چ گزریا۔ انوں گاہک دکاندار دے ہتھ تے پیسے رکھ کے آکھیا، او فلاں چیز ݙے۔ انوں حسین دا اکبر گزریا۔ دکاندار پیسے واپس کر کے آکھیا، بازار کھلئی ٻئی جا توں گھنیں چا، میکوں ݙیکھݨ ݙے، اے کوئی نت گزردے۔ بھلا ہوندے یار، بھلا ہوندے، پیو ماء کوں نصیب ہو، بھیݨاں نصیب ہو۔ حسین بادشاہ کیکوں آہدن؟ حسین بادشاہ اوکوں آہدن جئیں مکمل زندگی چ کہیں کوں کجھ نہ آکھا ہووے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، حسین بادشاہ کیکوں آہدن؟ بابا جی، اگر کوئی پتھر مارے ہا یا تیر مارے ہا، اوندا تیر بیکار تھی ونڄے ہا تے اکبر دے بابے کوں نہ لڳے ہا، اوندے منہ دو ݙیکھ کے آکھیا، حسرت ای تے وت مار، حسین حاضر۔ اگر کہیں کے اتھ خیمے نہیں لاوݨے تے او اتھ خیمے لاوݨے، اتھوں خیمے پٹائے گھنݨے، چپ کر ونڄݨا۔ اگر کہیں کے راہ نہیں گھنݨا تے او راہ گھنݨے، او راہ چھوڑ ݙیوݨا، بابا جی چپ ہی کر ونڄݨا۔ مکمل زندگی چ کہیں کوں کجھ نہ آکھݨ آلا، کݙہیں کجھ آکھا ہی سی؟ اے قبر حسین تے میݙا ہتھ ہے، اے غازی دا علم ہے، ہتھ رکھی کھڑاں۔ اگر میں جھوٹ پیا ٻولیندا ہاں، میکوں مولا اڳلا ساہ نہ گھنݨ ݙیوے۔ مکمل زندگی چ کہیں کوں کجھ نہ آکھݨ آلا، جݙݨ جوان پتر دی لاش تے ہے نا، سر زانو تے رکھ کے آہدا ٻیٹھے، عمر ابن سعد تیݙا ایویں مرے جیویں میݙے سوہݨے ٻچڑے کوں مارے۔ تیݙا ایویں مرے جیویں میݙے ݙاڑھی لاہندے کوں مارے۔ ہک جا تے راہوݨ بس۔ بھلا ہݨ نوکر سے نوکر۔ شہزادے دی شہادت پڑھݨا سوکھا، مومناں دا سݨنا سوکھا۔ 18 سالاں دے پتر کوں موت توں ٹورݨا بڑا اوکھا، بڑا اوکھا۔ ٻڈھڑا پیو اے، انج کر کے گھوڑے دی واڳ اچوں ہتھ پا کے آہدے، چڑھ آ، آ تیکوں راہ لاواں۔ ݙینہہ چڑھ ویسی، گرمی ودھ ویسی۔ پیو دے منہ دو ݙیکھ کے آہدے، بابا میں گھوڑے تے چڑھ وی سڳداں، میں لہہ وی سڳداں۔ حسین آہدے، تیکوں پتر سمجھ کے نہ چڑھیندا۔ ٻڈھڑا پیو نانے دی تصویر سمجھ کے گھوڑے تے سوار کریندا ہئی۔ اکبر گھوڑے تے سوار تھیا۔ اے ایں طریقے نال شہزادے، اے ایویں گھوڑا ٹورا۔ پیو دی کیڑھی حالت؟ اے ہتھ، اے ایں نال واڳ، اے ہتھ سر تے۔ جن گھوڑا ٹردے، ٻڈھڑا پیو نال ٹردا ودے۔ میݙی زبانی تساں سݨ کے روندے پئے ہو۔ جیندا پتر ٹرے نہ رونا ہوسی۔ ٻڈھڑے پیو کوں روندا ݙٹھس۔ آہدے، بابا تساں رک ونڄو، میں لڳا ویساں۔ حسین آہدے، اچھا میݙا لال، میں رکداں۔ امان میݙی حوالے اللہ دے، امان میݙی حوالے بابا جی اللہ دے۔ ایں طریقے نال واڳ آلا ہتھ چائس، سر آلا چا کے، ݙوہیں ہتھ جگر تے رکھ کے، چپ کر کے اکبر دی کنڈ کھڑا ݙیہدے۔ چند قدم شہزادے دے گھوڑا ٹرے، گھوڑا رک ڳئے۔ اکبر آہدے، بکھا ہیں، تسا ہیں، تھک پئے ہیں؟ اپݨی زبان اچ آہدے، نہ بکھا، نہ تسا، نہ تھک پیاں۔ وت رک کیوں ڳئے؟ حیوان آہدے، تساں خیمے تے رکے ہاوے۔ اکبر آہدے، میݙی مجبوری۔ حیوان آہدے، کیڑھی مجبوری؟ آہدے، میݙا پھپھیاں نال وکھرا پیار ہئی، میکوں پھپھیاں نہ وݨیندیاں۔ آہدے، اتھ تیݙی مجبوری، اتھ میݙی مجبوری۔ اتھ تیݙی مجبوری، اتھ میݙی مجبوری۔ حسین دا پتر آہدے، کیڑھی مجبوری؟ آہدے، ذرا پیراں آلے پاسے ݙیکھ۔ کوئی ٻیٹھے ہو بھیݨاں آلے بھرا؟ اکبر پیراں آلے پاسے ݙٹھے، 4 سالاں دی بھیݨ ہے، گھوڑے دیاں سماں کوں نپی ٻیٹھی ہے۔ تے ہتھ ٻنھ کے آہدی ہے، گھوڑا میݙے ویرݨ کوں میدان نہ ݙیویں، میݙا ٻڈھڑا پیو ہے، ٹر نہیں سڳدا۔ اے تہاݙا اپݨا خلوص ہے، اے تہاݙا اپݨا خلوص ہے، اے تہاݙا اپݨا خلوص ہے۔ ایں طریقے نال شہزادے لہݨ دا ارادہ کیتے۔ ایویں ہتھ ٻنھ کے آہدے، نہ، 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 اکبر لہوݨا نہیں۔ اتھائیں، اتھائیں جتھاں ٻیٹھے، اتھائیں ٻیٹھا رہ۔ اتھاں تیکوں چڑھاوݨ والا کوئی نہیں۔ اکبر آہدے، تیرا سن چھوٹا ہے، میں گھوڑے تے سوار ہاں، میکوں گھوڑے توں لہݨ ݙے، میں سمداں مٹی تے، توں سم میݙے سینے تے، میݙی ݙاڑھی چم تیݙی مرضی، میݙا سینہ چم تیݙی مرضی، میݙے ہتھ چم تیݙی مرضی۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، کئیں آکھے میں تیݙی ݙاڑھی چمݨ آئی ہاں؟ کئیں آکھے میں تیݙا سینہ چمݨ آئی ہاں؟ سڄا پیر رکاب وچوں کڈھ، میں تیݙے پیراں دیاں تلیاں چمݨ آئی ہاں۔ شام دے ونڄ توݨی آہدی ویساں، ہر کہیں اکبر دا منہ چما ہا، میں اکبر دے پیر۔ اکبر بھیݨ کوں ملا۔ شہزادے وت گھوڑا ٹورا۔ ہݨ اکبر دی بس ہکا ڳالھ ہے، بھئی پیو کوں مل گھدم، پھوپھیاں کوں مل گھدم، بھیݨاں کوں مل گھدم، ہݨ سݙݨ والا کوئی نہیں۔ اکبر گھوڑا دوڑݨا، اچے جیہے ٹٻے توں ہکل آئی، اکبر! واڳاں روک، میݙو ݙیکھ، میں تیݙا کون ہاں؟ اکبر آہدے، چاچا ہی ہیں، استاد ہی ہیں۔ آہدے، چاچا سمجھ کے نہیں، استاد سمجھ کے گھوڑا ہی بھڄائی ونڄ۔ ذرا گھوڑے دے نال سڄے پاسے جھک کے ݙیکھ، کوئی ٻیٹھے جوان اولاد آلا۔ اکبر گھوڑا بھڄے ویندے، گھوڑے دے نال ݙٹھے تاں ٻڈھڑا پیو گھوڑے دے نال بھڄدا آندے۔ ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدا ودے، اکبر واڳاں روک، میݙو ݙیکھ، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ اکبر میکوں ݙسا، سارے جہان تے اندھیرے جا، میں غریب کوں کجھ نظر نہیں۔ اکبر واڳ روکی۔ بابا جی آکھی، بابا، بابا میدان نہیں ونڄݨا؟ سید آہدے، ونڄݨے، تیݙی جنگ ݙیہداں، ݙیکھاں لڑدا کیویں۔ پیو راہ لایا، ایں ہکی سطر دی معافی منگساں۔ پیو راہ لایا، پتر میدان آیا، نانے دی امت بڑا اوکھا زین توں لہایا۔ پتر سݙ مارا، بابا، بابا میں لہندا پیاں۔ حسین زمین تے ہتھ مار کے آہدا ودے، کتھاں لتھے ہیں، میݙی دید مک ڳئی ہے۔ پتر ڳلیندے ٹرین۔ ایں طریقے نال لڑ کھیوݨ دا ہلا اس انداز نال۔ ویندی جا تے میݙے امام قدم روکن۔ اتاں ݙیکھ کے آہدے، ہک اکبر ہے، لکھ اکبر ہووے تے بھیݨ دے برقعے توں قربان کراں۔ جلدی نال میݙے امام خیمے آئے۔ اوں بھیݨ ڳل لائی جیڑھی اکبر کوں برقعے اچ پلیندی رہی۔ اے ایں طریقے نال بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے، بھرا دی پیشانی چم کے آہدے، حسین ویر، زمین کربلا آلی قیامت آ ڳئی ہے؟ سید آہدے، نہیں، قیامت اڄݨ بڑی دور ہے۔ وت بھیݨ پچھے، زمین کربلا آلی قیامت آ ڳئی ہے؟ سید آہدے، نہیں بھیݨ، قیامت بڑی دور۔ وت بھیݨ پچھے، زمین کربلا آلی قیامت آ ڳئی ہے؟ سید آہدے، نہیں بھیݨ۔ نو دفعہ بھیݨ پچھا، حسین آکھے، نہیں بھیݨ۔ بی بی آہدی ہے، وت تھوڑی دیر پہلے اے دھرتی ہلی کیوں ہے؟ صبر دے بند ترٹ ڳئے ہن۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، میں ڳل لا، میݙا اکبر زین توں لہہ ڳئے۔ جنہاں ہائے بلند کیتی، سیداں جھولی چا کے دعا پیا منگنا۔ بابا جی دعا منگی کرو، شالا کہیں ٻڈھڑی ماں کوں جوان پتر دی اچانک موت دی اطلاع نہ ملے۔ اے ماں کوں نصیب ہووے۔ بی بی آہدی ہے، میݙا اکبر لے ڳئے۔ حسین آہدے، اکبر لے ڳئے۔ بی بی آہدی، جیندا ملا۔ حسین آہدے، دعا فرماؤ۔ پتر ڳولیندے ٹرن۔ بزرگ ذاکر پڑھدے ہن، کوئی فقیر ہا یا امیر ہا، جیڑھا سر اچ کاسا ودا مریندے، آہدا ودے، ہائے جوان، ہائے جوانی، ہائے جوان، ہائے جوانی۔ روایت اچ سطراں ملدین جو خضر نبی ہا۔ خضر نبی آہدے، سوال تیݙے تے، میکوں اللہ واسطے ݙسا، اکبر کوں زین توں لاندا ݙیکھ کے خضر نبی فقیر تھی ڳیا تے پیو دی کیڑھی حالت ہوسی؟ ہائے جوان، ہائے جوانی۔ اے ہے امیر، اے فقیر۔ اے کون ہے؟ امیر۔ اے کون ہے؟ فقیر۔ اے تاں ہر مومن نیت کیا ہے؟ جے میݙی سیݨ کوں منظور ہویا، تیݙی نیت کݙیں قضا نہ ہوسی۔ امیر فقیر دے منہ تے ݙیکھ کے آہدا کھڑے، کون ونڄائی؟ فقیر آہدے، امیرا، میݙا تاں کجھ نہیں۔ سید آہدے، تیݙا کجھ نہیں تے روندا کیوں ہیں؟ مٹی تے ٻہہ کے آہدے، امیرا، تیں ݙٹھا جو نہیں۔ اے عطا ہے۔ اے عطا ہے تیݙی دھرتی تے۔ زندگی ہے۔ تیں ݙٹھا نہیں۔ اکبر دا بابا آہدے، تیں ݙٹھا ہئی؟ آہدے، میں ݙٹھا ہئی، جیندا ہئی، سوہݨا ٻہوں ہئی۔ سید آہدے، ہک سوہݨے کوں میں ودا روناں، توں میݙے نال نشانی ملا۔ اگر نشانیاں مل ڳیاں، ݙوہیں رل کے روسوں۔ متاں کوئی بندہ اعتراض پیا کرے، بھئی اکبر دا بابا نہیں ڄاݨدا جو میݙے پتر کوں روندا ودے۔ ڄاݨدا ہئی۔ پہلی ڳالھ ہے، اکبر دی موت سہہ ونڄݨا فقط حسین بادشاہ دا کم ہئی۔ ݙیکھݨا چاہندا جو میݙے پتر نال محبت کتنی کردے، پیار کتنا کردے۔ نشانیاں ملا۔ آہدے، میݙے جوان دی نشانی سمند گھوڑے دا سوار۔ سید آہدے، ٹھیک ہے۔ ݙوجھی نشانی گلابی پڳ۔ سید آہدے، ٻدھائی تاں سفید ہم۔ تریجھی تے آخری نشانی، امیرا من نہ من، اگر مل ڳیاں تاں ݙوہیں رل کے روسوں، نہ ملیاں تاں اپݨا ڳول، میں اپݨا ڳولینداں۔ میݙی آخری نشانی، آپ ہی سخی ہا، کہیں پتر سخی دا۔ سید آہدے، اتنے تھوڑے ٹائم تیکوں کیویں پتہ لڳے جو آپ ہی سخی ہا، کہیں پتر سخی دا؟ آہدے، امیرا، ٹبے دے نالوں جنگ کریندا گزرے، میں اوندے ہتھ تے نگاہ کیتی، میں کہ جیندا ہتھ اتنا سوہݨے، رب ڄاݨے چہرہ کتنا سوہݨا ہوسی۔ میں سݙ مار کے آکھے، جوان، مدینے والے محمد دا واسطہ ای، منہ توں لہا۔ آہدے، منہ توں لہا کے آہدے، توں رڄ رڄ ݙیکھ، میݙے منہ ݙیکھݨ والی مدینے رہ ڳئی۔ شاباش، شاباش، شاباش۔ پیو ماں کوں نصیب۔ سید آہدے، ٹھیک آکھئی۔ جݙاں ترائے واری اکبر دے بابے آکھے، ٹھیک آکھئی۔ اے ایویں فقیر دا جسم کمبے۔ حیران تھی کے آہدے، امیرا، میں ٹھیک آکھے؟ سید آہدے، تیں ٹھیک آکھے۔ آہدے، میں ٹھیک آکھے تے میں نہ روندا کیوں نہیں؟ لفظ آہداں، زندگی دے ہک لحظے دا نہیں پتہ۔ اگر حقدار ہوواں تاں سید سمجھ کے مکاݨ چا ݙیویں۔ اے طریقے نال ایندا ہتھ کمبے، کھٻے ہتھ نال باؤ جی، ایویں سڄا بازو پکڑیس، وت ایندا ہتھ کمدا کھڑے، ایویں کمدا ہے ہتھ۔ اکبر دے بابے دو ودھا کے آہدا کھڑے، امیرا، تیں ݙٹھا ضرور ہے۔ اکبر دا بابا آہدے، فقیرا، میں ݙٹھا نہیں، جیکوں توں ودا رونیں، میں اوندا پیو ہاں۔ جیندا ہتھ نال ہے۔ حوصلہ، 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 حوصلہ۔ میں اوندا پیو۔ فقیر کنڈ کر کے ٹرݨ لڳے۔ اکبر دا بابا آہدے، کنڈ نہ کر۔ چلو، ہک سطر سݨیندا پیاں۔ زندگی دے ہک لحظے دے، اے اتھاں فقیر ہتھ رکھے۔ ایویں ہتھ کمدا کھڑے۔ لحظہ اکبر دے بابے دے چہرے توں ݙیکھ کے نا، اے ایویں ہتھاں دا اشارہ کر کے فقیر ایویں چند قدم چائن۔ اکبر دا بابا آہدے، توں ہی کنڈ کیتی ویندیں؟ آہدے، امیرا رسا وینداں۔ سید آہدے، کیوں رسا ویندیں؟ آہدے، ایہو جیہے سوہݨے پتر میدان بھڄیندن۔ سید آہدے، نانے دا دین نہیں بچدا۔ پچھاں منہ کر کے آہدے، توں حسین ہیں؟ اے عطا ہے۔ سید آہدے، ولا میں ݙساواں میں کون ہاں؟ میں روندا کیکوں وداں؟ اڳوں امیر، پچھوں فقیر۔ اشفاق بھائی، میں کوشش کرداں، میں محرم دے دوران علی اکبر دی شہادت پڑھداں۔ کتھائیں ٻہوں زیادہ مجبور چا کرن، میں علی اکبر پڑھداں۔ اڄ تساں حکم ݙتے، میں انہاں سطراں دے بعد جھولی چا کے دعا منگدا رہنا۔ جیڑھیاں پردے دے اندر میݙیاں بھیݨاں ویݨ کر کے روندیاں پئین، شالا بھراواں دیاں خوشیاں نصیب ہوونے۔ جیڑھیاں ٻڈھڑیاں ماواں ویݨ کر کے روندیاں پئین، شالا پتراں دیاں خوشیاں نصیب ہوونے۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میں سید ہاں، تہاݙی منت پیا کرینداں۔ ہݨ علی اکبر دی شہادت تے ایویں روویں جیویں ٻڈھڑی جوان دی سراندی روندی ہے۔ میں ایویں ڳالھ نہیں کیتی، ایویں ڳالھ نہیں کیتی۔ ایران دا ہک بھائی جان عالم ہے، اوں میکوں کوئی ڳالھ سݨائی۔ اساں اس ٹائم شام دے وچ موجود ہاسے۔ او ہوٹل، ہوٹل نہیں، امام بارگاہ بݨ ڳیا۔ جتنے وی بابا جی ذاکر ہن، انہاں ہک ٻئے کوں ڳالھ چا لایا۔ اوہی ڳالھ سݨائی بھئی ہک مجلس پئی تھیندی ہئی تے پردے دے اندر مستوراں ٻیٹھیاں ہن تے او ہک مستور ہئی، اوندی بڑی حسرت ہئی، شہزادے علی اکبر دی شہادت پئی پڑھیندی ہئی تے اوندی حسرت ہئی جو میں رڄ کے علی اکبر کوں روواں۔ اوندے ہتھے چھوٹا جیہا اوندا پتر ہئی۔ اوکوں پتر پریشان کریندا ہئی، رووݨ نہیں ݙیندا۔ او پتر روندا ہئی، ماء اوندی وجہ توں پریشان تھیندی ہئی۔ او عورت آہدی، میݙے نال ہک بی بی ٻیٹھی ہئی۔ او آکھے، اگر آکھیں تاں تیرے پتر کوں میں چپ کرا ݙیواں۔ میں آکھیا، میں ماء ہاں، میݙے کنوں چپ نہیں کرے۔ او آکھے، چلو ݙے تاں سہی۔ آہدے اوں بی بی پتر میݙے اے ایویں گھدا، اے ہتھاں تے آیا تے میݙا پتر نندر پئے ڳیا۔ سم ڳیا۔ میں رڄ کے علی اکبر کوں رنم، مجلس مک ڳئی، ہر کوئی ٹر ڳیا۔ اوں مستور میکوں آکھا، پتر سنبھال۔ میں کہ بی بی، میں ماء ہم، میݙے کنوں چپ نہیں کریندا۔ توں کون ہیں؟ آہدی، میں اکبر دی ماء ہاں۔ توں میݙے اکبر کوں روندی رہی، میں تیݙے پتر کوں چائی رہی ہاں۔ بی بی آہدی، میکوں کہیں نہیں رووݨ ݙتا، تیݙا جیویں دل آکھے اونویں رو۔ سر دا ماتم، سر دا ماتم، سر دا ماتم۔ حوصلہ، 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 حوصلہ۔ جی، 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 جوان جی، جی نوکر، جی نوکر۔ جوان پتر دی سراندی آ ٻیٹھا، سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑ پئین۔ فقیر دے منہ ݙو ݙٹھس۔ فقیر پہلی ڳالھ ایہا جئیں کیتی ہے، ہر مومن دی ڈھا نکل ویسی۔ فقیر دے منہ ݙو ݙٹھس، فقیر امیر دے منہ ݙو ݙیکھ کے آہدے، امیرا، تیݙے اڄڑݨ دے وݙے ارمان ہن۔ تھوڑا آواز بریک کر چن چودھویں دا تے مائیک دا آواز کھول، میں ویݨ کراں۔ کوشش کراں میݙے نال ہک ویݨ کرا گھن۔ اے جگر تے ہتھ ہن حسین دے چن دے۔ اتھاں ہتھ، ٻڈھڑا پیو بوسہ ݙے کے، لال ہتھ چا۔ بابا جی آکھی، بابا، بابا، ہک مصیبت دا سامان تیں ٻڈھڑے پیو توں لکائی پیاں۔ سید آہدے، میں امام ہاں، میں اماما۔ پتر ہچ ہے۔ پیو ظلم بھرا سامان ݙٹھے، سید ٹھڈا ساہ بھر کے آہدے، جئیں تیکوں مارے اوندی اپݨی اولاد کوئی نہیں؟ آہدے رب ڄاݨے بابا ہس سکو نا، او تیرے صبر ازمیندے ہیں، اے ہتھ ٻدھی کھڑا۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے۔ اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ ہولے ہولے آہدے لال ڄلدے۔ آہدے ہا بابا ڄلداں تے ڄلݨ توں پہلے میں کجھ منگداں۔ سید آہدے منگ، رو نہیں۔ آہدے میں منگاں تے متاں ناراض تھیو۔ پیو مٹی تے ٻہہ کے آہدے کرئی سݨیائی جو مردے ویلے جوان پتراں تے ٻڈھڑے پیو ناراض تے ہوون۔ توں میݙا لحظے دا مہمان، جیڑھی چیز منگیں میں تیکوں ݙیواں۔ میکوں ذکر دی قسم ہے سید آہدا، جݙاں کوئی ناراض کوئی نہ، ہک جگر تے ٻیا پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے ناراض نہ تھیویں تاں میکوں نکڑی بھیݨ ملا۔ آہدے میݙے جگر چ درد ہے، میݙا حال نہ ویندا۔ سید مٹی تے ٻہہ کے آہدے ݙیکھ مدینے۔ آہدے بابا ویڑھے خالی ہن، جندرے ݙتے ہن، میݙی بھیݨ کوئی نہیں۔ سید آہدے نانے دے روضے ݙیکھ۔ آہدے نانے دا روضہ خالی ہے، میݙی بھیݨ کوئی نہیں۔ جیڑھے بھیݨ والے بھرا ٻیٹھے ہو، سید آہدے اتھاں ݙیکھ جتھاں ٹردے ویلے پیرے لایا۔ او جوانو، ذکر دی قسم ہے، جݙاں پیراں آلی جا تے ݙٹھے سی، توڑی برچھی لڳی ہوئی۔ آہدے بابا بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں زندگی گھلا۔ سید آہدے زندگی دی کی لوڑ ای؟ آہدے بابا میݙی بھیݨ دھپ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ بڑی قبول مجلس۔ بابا جی دعا پیا منگنا، دعا منگی کرو، شالا کلیاں کہیں کوں نہ چاوݨیاں پوون۔ جے چاوݨیاں پوون تاں پیو پتر کوں کݙہیں کلھے نہ چاوے۔ ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے۔ آہدے ایݙوں ٻہہ، میݙے ڳل قابو کیتی ڄل۔ ہݨ تیݙے تے سوال کرینداں۔ تکلیف والا پترا حسین دا، پیارا پترا تے کلھا حسین آ۔ ٻچڑے کوں چا کے ٹر پیا ہوسی، یا ڳالھیں کریندا ڳیا ہوسی۔ میکوں ذکر دی قسم ہے، ایویں سڄے موڈھے تے سر اے، حسین قدم چاوے، وت ٻچڑے دی ݙاڑھی چمے۔ آکھے ݙوہیں ڳالھیں کریندے ڄلوں ہا۔ حوصلہ۔ حوصلہ بھیݨاں کوں نصیب ہووے۔ اتھائیں تکلیف ݙیساں، اتھائیں تکلیف ݙیساں، تھوڑا مہر دا بس کھول۔ اتھائیں تکلیف ݙیساں۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، ذرا ہتھ اُتا کرو۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، او جوانی ہوئی، شالا تیکوں کݙہیں کجھ نہ تھیوے۔ توں بھیݨاں کوں نصیب ہوویں، بھیݨاں تیݙا پلو ٻنھن، میں سید دی دعا آئی، میں سید دی گواہی ݙیویں۔ سید آہدا جواناں کوں جتنی تکلیف ہووے، ٻڈھڑے پیو کوں روندا نہیں ݙیکھ سڳدے۔ اکبر روندے، حسین ہی روندے۔ اکبر آہدے بابا توں نہ رو، میݙے خیر ہے۔ آہدے بابا مٹھا ٹر، میݙے قاتل کھڑے۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ الحمدللہ، پورا پنڈال حلقے دا ماتمی ہے۔ اشفاق بھائی۔ میں ہتھ رکھی کھڑا، اگر میں جھوٹ پیا ٻولیندا ہاں، میکوں علماء والا اڳلا ثنا گھنا ݙیوے۔ تیݙی ملتان دی دھرتی تے میں پہلی دفعہ روایت پیا پڑھدا ہاں، میں محرم وچ پڑھی ہے بابا جی، تے بعد میکوں ہوش نہیں رہیا۔ سیدزادہ تے ٻڈھڑے پیو دا جوان مر ونڄے، لوگ پکڑ کے دور گھن ویندے، کمرے چ بند کریندے، آہدن یار لٹا ڳئے، حسین پتر چئی ودے، جتھے حسین ویندے، اڳوں شامی آ کے تاڑیاں مریندے۔ کوئی آہدا تیݙے اکبر کوں برچھی اساں ماری ہے، کوئی آہدا تیݙے اکبر کوں تماچا میں مارے، کوئی آہدا تیݙے اکبر کوں سار۔ بس کر ݙیواں۔ چلو کوشش کرے نا، کوشش کرے نا، بڑی قبول مجلس ہے۔ ہک ویݨ دی جگہ واسطے بھائی حکم کیتا، او ویݨ سݨو تے منبر پیا چھوڑے نا۔ صدقے ویلے دا مالک حاجی ناصر عباس خصوصیت عطا کرے۔ اگر ملتان والے آکھو، انہاں دے حصے دا ویݨ کیتی ونڄاں، ایویں ٻچڑے کوں چاہیدا ہے۔ آہدے اکبر، تیݙے بابے کوں ہکو ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ رو رو کے آہدا، تیݙے ٻچڑے ہوون، میں چا کے کھݙاواں۔ آہدا تیݙے ٻچڑے ہوون۔ جی بابا نوکراں، کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا۔ تہاکوں علی اکبر دا واسطہ ہے، جنہاں مومناں ہتھ چائے، سیدزادہ میں کلھا نہ پڑھدا، میݙے نال پورا پنڈال رل کے پڑھاوے، ایویں ٻچڑے کوں چئی آندا ہے۔ آہدے اکبر، تیݙے بابے کوں ہکو ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ رو رو کے آہدا، تیݙے ٻچڑے ہوون، میں چا کے کھݙاواں۔ حوصلہ، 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 حوصلہ ٻچہ، حوصلہ، پی ماں کوں نصیب ہووے۔ ایندا ہتھ پکڑے نوکر، اوکھے جو سوکھے میرے امام، ٻچڑے کوں خیمے اچ گھن آیا۔ او پردہ دار میݙیاں ماواں تے بھیݨاں، پتر کوں مٹی تے سمائس، سر عمامہ لہا کے آہدا کھڑے، جنہاں ملݨے میݙے، او اکبر کوں ہݨ جلدی جلدی آو، ہݨ نہیں بچدا ماتم حسین۔ سڄا سر تے رکھا ہے، جتھاں جتھاں کھڑ ڳئے تھوڑا آواز کھول، رو رو کے آہدا کھڑے، جنہاں ملݨے میݙے اکبر کوں ہݨ جلدی جلدی آو، ہݨ نہیں بچدا۔